بابا هوٽل وارا جلدي ڪر بابا چانهه جلدي ڪر کڻي آ بابا ڪيترو ٽيم ٿي ويو آ اڌ ڪلاڪ ٿي ويو آ يار اڌ ڪوپ چانهه نٿو ٺهي. حاضر حاضر ريسا کوڙ چانهه تنهنجي لاء دوڌ پتي چانهه ٿا ٺاهيون اهڙي چانهه جو ٿري معنيٰ وات گودو ٿي ويندئي پاڻي جو ڇوڪرا گلاس ڏي جو ريسا کي ڀري جڳ به ريس جڳ ڀري ڏيس. جلدي ڪر جلدي ڪر سج لهڻ وارو آ وڃڻو آ مون کي ڪم اڇا جبل تي ٻڌ وڃڻو آ. بسڪيٽ بسڪيٽ کا. بابا بسڪيٽ. چانهه پاڻي پاڻي جو جڳ جڳ بابا ڇوڪرا پاڻي جو جڳ ڏيس جلدي جلدي. جلدي ڇوٽو. جلدي ڪري سج لهي ويو پوء مان ويندس اڃا يارهن وڳي پتي جبل تي وڃڻو آ هي توکي خبر آ. ها بابا مهرباني مهرباني اڙي. اڇا اهو رستي ئي ڀلا اڄ ڪلهه هي هٿ ۾ الائي ڇا کنيون گهمائيندو ٿو اچي ڇا مسئلو آ اهو ڪهڙي شيء اها بلا هٿ ۾ ٿي. هي ڳالهه نه پڇا ڪري هي مشن وٺي آيو آهيان مان مشن وٺي آيو آهيان ميٽر مشن ٿي ميٽر مشن مشن توکي خبر ناهي. ڇا جي پر مشين آ رئيس اها. بابا هي مشين جيڪي آ نه يوٽيوب تي مان ڏٺم سون ڳولين ٿا سون هي وٺي آيم مان مشين پئسا ڀري آيم اڙي ٻي مينهن هڪڙي هئي اڙي مينهن کپائي هي مشين وٺي آيو آهيان هاڻي ڳالهه ٻڌ اڄ ويندم وڃي سون ڳوليندم ائين سمجهه سڀاڻي توهان سان نه ڳالهائيندم بابا ڳالهائڻو اٿو اڄ ڳالهايو مون سان ۽ هن هوٽل تي به اڳتي نه ويهندم. رئيس تنهنجي کل ته نه تري آهي. ڇو؟ مينهن کپائي اها ايتري زرڙي مشين ورتي ٿي. ها، هي وڏي ڪم جي ٿئي. هي سون، هي جيڪو آهي پئسا، الاء ڇا ڇا هيرا ڳوليندي هيء، هيء ڳوليندي. لڳي. ائين مير هي، هي ڏس، ائين نشان هتو آهي نڪرندو، لائيٽ نڪرندس. اڙي ڇورا اهو نادر آيو اٿئي ان کي ته چانهه ڏي، جلدي جلدي چانهه ڏيس. پر ٻڌ ريس اهو ڳالهه ته ٻڌ، اهو تنهنجا گهر وارا توکي مان سمجهان ٿو ته تون معنيٰ هاڻي پنهنجي هوش حواس ۾ ناهي رهيو. هوش حواس ۾ هي جڏهن مال ملندو نه مال پوء ڏس سڀني کي خبر پوندي ته يار هي هوش ۾ هيو يا نه هيو پوء هيئن مان وڏو اڙي هتي ڇا ڏسين پوء وڏو بنگلا وٺندم بنگلا گاڏين تي هتي هن هوٽل تي هتي چانهه پي چانهه ڏي ڇورا چانهه ڏي ريس کي جلدي. جلدي ڪر جلدي ڪر هل يار هل هل کلي نه. اڇا ٻڌ ريس. ها. يار اڄ متان چانهه ۾ اهو مزو نه هجئي ڇو ته صبح کير پيو ڦٽي. ها اڙي اهڙيون چانهيون ته نه پياريو نه هل ٻيهر هن هوٽل تي هونئن اچڻو ئي ناهي مان جيڪو آهي سڀاڻي کان توهان سان هتي ٿوري ڳالهائيندم هتي هتي هوٽل تي ويندم وڏا مالدار جن وڏو مالدار هي مان کي ملي وئي آهي هاڻي رڳو سون ڳوليندم سون هيڏا پئسا ديڳيون ڳوليندم جبل تي ويندم بس ڳالهه نه پڇا ڪر مان وڃان ٿو بابا ڳالهه ٻڌ ٻڌائجانء ڪنهن کي به نه ۽ ائين نه وري اتي وڳ وٺي ڦري وڃن منهنجي مشن هي مان مينهن کپائي وٺي آيو آهيان. وڃ وڃ جلدي جلدي وڃ ڄاڻ گدو اتي توکي ڏٺو.